وأنا أرى أن أنا أرى أن أنا أرى أن قرالك أنه هذا آخريني إن كستوانا وذا آخرينين وكهلا يا نظام كفدراليزم كا هذه آد بي رمتي سوح القامان وصو دياريين ودبوغن أكسن ووباهم دوت دير أيين وسو قدبيين نظام كانين هذا نظام مالين إيو اللبا إيو لغودا ما يستيري كراهو waxa laga wada oran karo ma aha wanaad am socdo ku dhaqankiisu socdo kala duwanaantiisuna ay jirto adduunkuna isku si ugu ma dhaqmo isku siina uma qaato walaalada duruf gaara ayuu ugu yimi qaar baa waxa ku khasbahaya inay dhaqaalahooda mideeyaan dhaqaale xumo ku dhacdo qaar baa waxa arima qabyaaladeed qabyaalad kala duwan qarba waxa weeye qoomiyad kala duwan kan ugu wanaagsan oo adduunka laga sheego waa kan qoomiyadaha oo midka ugu wanaagsan oo u hirgala oo noqdo midal meelaha ugu horeeyay ee federalismka looga dhaqmay oo saldhiga u ah waxa kamid ah دولت سويسران وانا فدرال لكن مش اكتان او فدرال بان اي مير اذان وكونت بيو بديه ليهو وحوي واقومية ذاك الدول شرمل فرنسيس محوا سويسران او دات سويسة نوعيال بدن بيك الدولي ولدي وقوه الرئيسين وايه وانا وده دقان وانا ملكاسي وده دقان waxay go'aansadeen inay markay isu tagaan oo sistemka federaalka ay dalkooda ku dhaqmaan maadaama ay qoomiyad kala duwan yihiin ayana suurtagal ahayn inay dowlad waliba meel istaagto ama dalkuna waa yar yahay uma weyna waxyaalaha caanka ku yihiin waa qodob dheer weeye waxaa ka mid ah midalan inagu federaal baynu nahay madaxweyne qaran baynu nahay dowlad goboleedadu ama states kuna madaxweynayaal bay leeyihiin iyaga madaxweynaha qaranka oo dowladda ama counties-kaas isu tagay madaxweynaha u ah lama doorto sideen ugu doorano kale waa wareeg madaxweynaha koonfur galbeed oo kale ayaa qabanaya barina kan galmudug baa qabanaya sidaasay u wareegayaan waa nooc ay ugu dhaqmaan macnaha waxaan wajeedaa sida loo kala duwan yahay markii hore waxaan sheegay sida loo kala qaato oo qaarba dadka maxaa khasbahay hadaa maraykanka guddoomiyuhu deeqa soo qaaday iyaga waxay ahaayeen dowladay ahaayeen sabab bay u qaateen awood inay helaan oo adduunkan hogaamiyaan waa ka mid ah sababaha u qaateen soviyeetku sidaas u ah oo soviyeetku dee waa afkoodii laakiin waa federaal weeye macnahood sidaan sheegay noocyaal kale ma rabo inaan hadda ku dheeraade noocyaal badan baa federaalismka loo doortaa innaga inkastoo guddoomiyaha codsanayo doodaas inaan dib u dhigano markaynu soo akhrisano guddigu wuxuu noo soo qoray aad iyo aad baan runtii aan ugu fiirfiisho waxyaalo badan oo taariikh federaalismka iyo qaab badan oo fiican baa ku yaala inaynu soo akhrisano oo mar dambe doodaas laga dhigo laakiin hadda waxaan rabaa keliya inaan iftiimiyo habka loo qaato Itoobiya waa dowlad inoo dhow oo federaal ah intii qoomiyadood weeyey intaasoo qoomiyadood bay ku qaateen inay federaalism yihiin si ay xoogooda iyo awooddooda isugu geeyeen inagu soomaali baynu nahay hal qoomiyad baynu nahay oo soomaali la yiraahdo maxaa ina ku khasbay marka inaanu federaal noqono senator xasan hadda siduu sheegayay axdigii imbigaati
أنا قديم بان كشري أفترني أكو أفبار ماهين واكل الدلاعي عني سистем كاسانا كلا دري حيالا قصل كلا أنه كل شيء وحكم بدا مركانو لغة دكارني أنا وعند سوا يصير نقرضي هذا المهم تنا أنا أنا نو ماشي وقامين إنه وعند المية محاتروي وأنا كنت أنا ركبان لغة الله ما شيء كده وروح ما يدوم ما هاف سومالي والهجت أنا وروح أنا ري سبب هذا نوشيره فأنا وروح إسكاني إني أول سياسة ده كان هو الرادين ده ماشي أنا مدحويلا كان قرنا وارمنا يعني وحيالا هذا أي واحد كم ده لما دي جودي واسخلا يعني واسخلا في جودي جي كوي يا فرتم بانا ما لين تدم ب من اللي يراه وراء بيدا وا الله هون حريستو ماشي الله في جدي لجودي لي ومرأي كان كييفيد أو كتير جودي جل في جيس بانو واحد نورين عاو برسو عمرك عشرة تمادين أف ما يكو هذا وهذا ذاتك ولا قرنية ولا ولا قرنية وانو نريه أنا ذاتك كسر شقيه كتير أف ما يكو هذا سيدي بويار قلنا دي كفر قلبات هي قلنا دي رجال بنتنا وصاحبنا حلقة يا با قلنا دي بنتنا إنان إرقية لا ما هو يانا وحبك قرن قلنا دي كلو حيا ما حد كقرن ما صاحب شيء كل وانو قرنية نو أفسو مالي ما يوي ما حد عاي يعني وحيالا شراء العلاها لو واجي شراء ما ذي شيء قلب كانت عقوه نوحوها وحتى الدولة أجنبية أي نقوية لهذين ورنت أسوء قبيلاتي لما الدولة ذاتي دواعنا لأنه دقال بان قلنا دقال بان بربوريي نبط بان رمنا سيكلوا عن سوء إيمان كرنانا مجرد حقيقة نتاسيحي مركا إنه مبدئيا وما هنا قادنا وحيهي دروفتي مركا كرتبعنا خصبطي إلا ذا هدى كراء وكسع لأيهي إيا وحكا إيمانا يانا ولي ليش أسيك التاجنت؟ يعني هذا الدولة قبل هذه هي دولة دي فدرالكا يعني واحد بدل ما يشيل سلوك عين أو مبدئيا أو فدراليزم كا بنشيرين دستور كنا وين نقع إنه عن إنه عن ودي أرسل مركا يعني قضبة قضبة شيء جاي يعني وحيالها دي بتشيرة إنه مركا كان يتوبي أنا واحد يا إثريك فدراليزم وقومية ذوي قومية ذوي إننا كانونا ونوع كروا ترايبا قبيل يعني نوع عن كوكا غني قبيل أو يكاس دقالني وحن أود دقالني أنا كده دعائي دقال بعدين أنا كده دعائي سيفل وو أنا كده دعائي أو إسلام قومية دقدي هذي مركز الله بحه نبات حد يلا جايلا دولة غر هلا دس دولة غر سود سرا ما بكويشيريني طرفا كأني تاسا كم إذا أنا ومركي أورا دولة جبلات كورة يا ده واحد بنتنا أحد يجي إيوه ستور كي يجي واقص أخرنا رك بدل باقي سوشي شقي وأنا نوم وقتي سكر توصل ما لي سوي بان كرت أنا مشرت ده وهذا هذا ندورنا وعكو قرن ستور كا ده مركي لا ما يستروا أنت ده وين هلا يا قاضي أفتى إن الفدراليزم رباني هين كله ما هذا ما لين إنسان مرك يا وسؤال نو سويديني أنا هاي عمر الإنسان. تدوينه إنه ما نلقى هذا نيا إنه واقل كسرة. سيادين إنه هي برلمان كذي سيادة كوه قرار. ما يصير هذا نيا نام سماه. ولي ظروفتي إن هاي سي متاعين تام سوا كبحان. سؤالات بدن وسيادة سيادة قدومية. مرك هذا الكيفي أنه وح وحبان في 50 مني. وشدي وحوي قديقو. فنتي آدي آدمي. وسوشقي وح بدن بيساق قرآن وفي عن. إلا سوى أخرسته ودتك أي آد يعني أسوى درسان أما من لو لغاتها هاتو إسو تقيدها هاتو أما كلا تقيدها هاتو أما إستيتس بدو بيس مرايكا كأي سوفيات يمكن ورأيها هاتو يعني نوع كلايتو أما كونتس كاسن شيء يها هاتي نوع كستوى هاتي قدومي وحن سوى شيء دنيا إن لسوى أخرسته آدي آد بوماتسنتي